نہیں بھئی تساں کوئی سب ماشاء اللہ دے نال اے تساں وی کر سڳدے ہو۔ انہاں نال ہی کہیں نے ڳالھیں کر کے ݙیکھو، انہاں نال ہی یاری لا کے ݙیکھو، ذہنی طور تے اتھے کتنا سکون۔ السلام علیکم حضور اعلیٰ، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ سارے میݙے ملتان کی مٹھاس دے ویورز، دوستو، ٹھیک ہو؟ طبیعت مزاج ٹھیک ہے نا بھائی؟ او یار، کوئی تاں کمنٹس ݙتے کرو، کوئی واپسی ݙتی کرو، کوئی جیڑھا نا اساں محنت کر کر کے سارا پسینہ پسینہ تھی وینے۔ تے تساں جیڑھا نا بالکل لفٹ ہی نہیں وے کرویندے یار۔ کوئی شیئر کیتا، کوئی سبسکرائب کیتا، کوئی جناب جیڑھا ہے ایندے تے توجہ ݙیو۔ اچھا، اڄ ساݙا ٹاپک ہے، مطلب میں تہاکوں ݙسائی بھئی اپݨا جیڑھا نا کچن گارڈن، اپݨے گھریلو کچن گارڈن دے اتے نا تہاکوں تھوڑا جیہا بریف کرݨا ہے، ݙسݨا ہے۔ ݙیکھو، اے میری مرچ دی فصل ہے بھئی، اور اے فصل جیڑھا نا کوئی ایݙی زیادہ انویسٹمنٹ یا ایݙا زیادہ، ایݙو ݙکھاؤ، ایݙو، ایݙا زیادہ جیڑھا نا جناب اے کوئی خرچہ نہیں ہویا ہویا۔ اے صرف ایویں تھوڑی جیہی توجہ ہے، اے تساں وی کر سڳدے وے، اکلا میں نہیں، اے تساں وی کر سڳدے وے۔ اے ݙیکھو، ماشاء اللہ نال، ماشاء اللہ دے نال اے تساں وی کر سڳدے وے، تساں وی کر سڳدے وے۔ اے مطلب پنیری گھنو، کھیلیاں بݨاؤ، کھیلیاں بݨا کے لا ݙیو۔ اور لاوݨ توں بعد ایکوں ہلکی پھلکی کھاد، گوڈی، یہ وہ کیتی رکھسو، تھوڑا ٻہوں کیتی رکھسو۔ جیویں تہاکوں اپݨی تھکی ہوئی زندگی توں جیڑھے ٹائم ملے، تے اے انجوائمنٹ the enjoyment we ہے۔ اے وی پودے جیڑھے نا ڳالھیں کریندے ہن تہاݙے نال۔ انہاں نال ہی کہیں ڳالھیں کر کے ݙیکھو، انہاں نال ہی یاری لا کے ݙیکھو، تہاکوں ذہنی طور تے اتے کتنا سکون ملدا ہے۔ اے شور شرابہ، اڳاں پچھاں، یہ وہ سارے انہاں دے معاملات، انہاں توں ہٹ کے نا تھوڑا جیڑھا نا اپݨے آپ کوں سکون ݙیوݨ واسطے نا ہک ایہو جیہا گارڈن ہووݨا چاہیدا۔ اے جیہے گارڈن دے وچ تہاݙی مختلف چیزاں ہوون، ہر چیز، ہر گرمی دی علیحدہ فصل لاؤ، سردی دی علیحدہ لاؤ، سبزی لاؤ، اوندے وچ تساں اوکوں ݙیکھو، جیلے تساں ہک دفعہ اڳیسو، ݙوجھی دفعہ اڳیسو، تریجھی دفعہ تہاکوں خود بخود پتہ لڳ ویسی جو اے ساݙی کتھے کم پیشی رہی ہے۔ تے اے تساں اپݨے گھراں دی چھتاں دے اتے کر سڳدے وے، شہر اچ ہیوے، دیہات اچ ہیوے۔ تاں اے ساݙی ملتان دی مٹی اتنی ماشاء اللہ نال زرخیز ہے، تساں اتھے ہر فصل تہاݙی کامیاب تھی سڳدی ہے۔ کوئی ایݙا زیادہ پہاڑ نہیں بھئی تساں کوئی سبزی لاؤ تے تساں جناب تہاکوں اے کرݨا پوسی تے او کرݨا پوسی۔ کوئی شے دی ایݙی خاص ضرورت کائنی، بس ایویں تھوڑا ٻہوں خرچہ تے باقی اوکوں ٹائم، اوندی تھوڑی جیہی پہچاݨ بھئی یار ایکوں اس ٹائم کیڑھی چیز دی ضرورت ہے، ایکوں کھاد دی ضرورت ہے، پاݨی دی ضرورت ہے، سوکے دی ضرورت ہے۔ ہݨ اے چھوٹے تھوڑے پیمانے دے اتے ایویں تہاکوں 10 مرلے، 15 مرلے جگہ دے وچ جیڑھا نا، تے تساں سارا کجھ جناب تساں اپݨا لا کے اوندے توں تساں فصل، اوندے تساں انکم کے تساں اپݨے تہاݙی رڄ ہے بھئی، تساں ایکوں رڄ استعمال کر سڳدے وے۔ اور تساں اپݨے دوستاں کوں وی تحفہ ݙے سڳدے وے۔ اے تاں سمجھو تحفہ ہے وی، ہے نا۔ اے ݙیکھو نا، ہݨ میں تہاکوں ݙکھاواں میرا اپݨا ماشاء اللہ نال ٹماٹر۔ اے ݙیکھو، اے ٹماٹر ݙیکھو، اے ٹماٹر ݙیکھو، ٹماٹر ݙیکھو جی، اے ݙیکھو جی، اے ٹماٹر۔ اور تاں کدو شریف ݙکھاواں، کدو شریف، کدو شریف۔ اے جناب، ماشاء اللہ، کدو، کدو، کدو شریف۔ ماشاء اللہ۔ اے ایویں 50 روپے دا بیج لڳا ہویا ہے کدو دا صرف۔ اے تساں لاؤ، اے چیزاں دے اتے محنت کیتی کرو۔ اے ہݨ میں توری ہݨ لائی ہوئی ہے۔ ایکوں گوڈی ملسی، اے توری پیٹھا لایا ہویا ہے۔ مطلب کوشش کیتی ہے، آؤ تہاکوں بڑی مزے دی سبزی ݙکھاواں۔ آؤ جناب، یہ ݙیکھو، یہ کیا ہے بھلا؟ گھیو توری۔ یہ توری ہے بھائی۔ ایکوں جناب، اے اتے دیوار دے اتے چڑھیندے پئے۔ تے اے ماشاءاللہ نال اے ݙیکھو نا، اے ول فصل ݙیسی۔ اے ݙیکھو تو، اے توری، جناب احمد صاحب۔ جی سر۔ ماشاءاللہ۔ باقی وی ساریاں ورائٹیاں ہن پئیاں۔ ایں کچن گارڈن دے اتے تساں جیڑھا نا کوئی انفارمیشن گھنݨا چاہو، کوئی ایندے اتے کوئی اپݨا مطلب کہ کوئی پچھݨا چاہو بھئی کیویں تے کیا ہے، تے او میکوں تساں جیڑھا نا کمنٹس باکس وچ ݙسو، میں تہاکوں انفارم کریساں بھئی کس طریقے پٹڑیاں چ لاوݨی ہے، کھیلیاں چ لاوݨی ہے یا ایویں رف زمین دے اتے لاوݨی ہے، اے تہاکوں ݙسیسوں۔ میں تہاݙے کمنٹس دا انتظار کریساں۔ مہربانی کریسو، کمنٹس کریسو، لائکس کریسو تے شیئر کریسو تے سبسکرائب کرݨا لازمی بھلسو تے بیل آئیکن والا ڈبل بٹن وی دبا چھوڑیسو۔ مہربانی، شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔